أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئىمام بۇسىرى رەھىمەھۇللاھ يازغان قەسىدەتۇل بۇردە ناملىق بۇ مۇبارەك قەسىدىنىڭ شەرھى، شەيخۇل ئىسلام زەكەرىيەل ئەنسارى رەھىمەھۇللاھ يازغان ئەز-زۇبدەتۇر رائىقە فى شەرھى ئەل-بۇردەتىل فائىقە ناملىق بۇ مۇبارەك كىتابنىڭ ئىمام بۇسىرىنىڭ 26-بەيتىگە كەلدۇق. ئىمام بۇسىرىنىڭ 26-بەيتىگە كەلدۇق. بۇ بەيت بولسا، ئىمام بۇسىرى بۇ بەيتتە دەيدىكى: أستغفر الله من قول بلا عمل، لقد نسبت به نسلا لذي عقم. ئىمام بۇسىرى، يەنى ئىككىنچى پەسىل، يەنى نەپسىنى ھاۋايى ھەۋەستىن ئاگاھلاندۇرۇش دېگەن بۇ پەسىلنىڭ ئاخىرىدا دەيدۇكى: أستغفر الله من قول بلا عمل. مەن ئۆزۈم ئەمەل قىلماستىن سۆزلىگىنىم تۈپەيلىدىن ئاللا تائالادىن گۇناھىمنىڭ مەغپىرەت قىلىشىنى سورايمەن. ئاللا تائالادىن گۇناھىمنىڭ مەغپىرىتىنى سورايمەن. لقد نسبت به. مەن ئۆزۈم ئەمەل قىلماستىن گەپ قىلىش سەۋەبلىك، نسبت نسلا لذي عقم دېگەن تۇغماس ئادەمگە بالىنى، نەسلىنى، يەنى بالىنى نىسبەت بەرگەندەك بولدى. مەن گەپنى قىلىپ ئۆزۈمنىڭ ئەمەل قىلمىغانلىقىمنىڭ ئۆزى خۇددى تۇغماس ئادەمنىڭ بالىسى بار دېگەندەك. تۇغماس ئادەمنىڭ بالىسى بار دېگەندە نېمە، قانداق گەپ بولىدۇ؟ يالغان گەپ بولىدۇ. يەنى مەن يالغان گەپ قىلغان بولدۇم. ئانداق قىلىڭلار، مۇنداق قىلىڭلار. ئانداق قىلساڭ مۇنداق ساۋاب بولىدۇ، مۇنداق قىلساڭ مۇنداق ساۋاب بولىدۇ، ئانداق قىلساڭ گۇناھ بولىدۇ دەپ، دەپ قىلىپ، ئۆزۈم ساۋاب بولىدىغان ئىشنى قىلماي، گۇناھ بولىدىغان ئىشنى قىلغىنىمنىڭ ئۆزى خۇددى تۇغماس ئادەمگە بالىنى نىسبەت بەرگەندەك يالغان بولىدۇ قىلغان ئىشىم. شۇنىڭ ئۈچۈن مەن گۇناھىمنى مەغپىرىتىنى تىلەيمەن دەۋاتىدۇ. ئەمدى ئالدى بىلەن بۇ دەرستىكى مەزمۇنغا كىرىشتىن بۇرۇن، سىلەر كاللاڭلاردا بۇ سەن دەپ ئاينداق ئوقۇغان ئىلمىغا ئەمەل قىلمايدىغان، مۇنداق پاسىق ئادەم چىققان دەپ قالماڭلار. بۇ دېگەن، يەنى ماشايىخلار، ئالىملار، ئۆلىمالار، ئابىدلار، زاھىدلار داۋاملىق ئۆزىنى تۆۋەن تۇتىدۇ. داۋاملىق نەپسىنى سۇندۇرۇش ئۈچۈن مەن، يا رەب، اللهم ما عرفناك حق معرفتك. ئى ئاللا، بىز سېنى ھەقىقىي رەۋىشتە تونۇيالماي قالدۇق. ما قدرناك حق قدرك. بىز سېنى ھەقىقىي رەۋىشتە قەدىرلىيەلمەي قالدۇق. ما عبدناك حق عبادتك. بىز ساڭا ھەقىقىي رەۋىشتە ئىبادەت قىلالماي قالدۇق. ما شكرناك حق شكرك. بىز ساڭا ھەقىقىي رەۋىشتە شۈكۈر ئېيتالماي قالدۇق. بىز سېنىڭ ھەققىڭدە تەقسىرات قىلىپ سالدۇق، كەمچىلىك قىلىپ سالدۇق، نۇقسان قىلىپ سالدۇق. يا رەببەل ئالەمىن، بىزنىڭ قىلغان نۇقسانىمىزنى ئەپۇ قىلىپ، ئاز ئىشىمىزنى كۆپنىڭ باراۋىرى قوبۇل قىلساڭ، بىزگە رەھمەت قىلساڭ دەپ، ئۆزىنى تۆۋەن تۇتۇش ئارقىلىق كىبرىنى سۇندۇرۇپ، ئاللا تائالانىڭ رەھمىتىگە ئېسىلىپ، ئاللا تائالانىڭ غەزىپىدىن پاناھ تىلەيدىغان بۇ قائىدە ئىنتايىن ئۇلۇغ بىر قائىدە، ئۇلۇغ بىر مەرتىۋە. يەنى ئادەم ئۆزىگە قىلغان ئەمەل ئىبادىتىدىن تەئەججۈپلىنىپ قېلىشتىن، ئۆزىگە ئۆزى تەمەننا قويۇپ قېلىشتىن ۋە رىيا قىلىپ سېلىشتىن، مۇتەكەببۇرلۇق قىلىشتىن ساقلىنىدىغان ئەڭ ياخشى ئۇسلۇبتۇر. ئەمدى بىز بۇنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىگە أستغفر الله من قول بلا عمل، لقد نسبت به نسلا لذي عقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سۆزلەپ ئەمەل قىلمىغاندىن ئىستىغپار ئېيتىمەن. نىسبەت بەرگەن بولدۇم مەن تۇغماسقا ئەۋلادنى بىل. رەھمەت ئىلەن سالامنى ئىگەم دائىم ئەبەدكە. بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. يەنى سۆزلەپ ئەمەل قىلمىغاندىن ئىستىغپار ئېيتىمەن، نىسبەت بەرگەن بولدۇم مەن، تۇغماسقا ئەۋلادنى بىل، دەيدۇ. ئەمدى بۇ بەيتنىڭ شەرھىسىدە شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللا دەيدۇكى، ئەستەغفىرۇللاھە دېگەن مەنىسى، أي أطلب منه الغفران، يەنى ئاللاھتىن مەغپىرەت قىلىشنى تەلەپ قىلىمەن دېگەن بولىدۇ. نېمىنى سورايمەن؟ ئاللا تائالادىن مەغپىرەت قىلىشنى سوراپ نېمىنى سورايمەن دېسە، أي ستر عيوبي. ئاللا تائالادىن مېنىڭ ئەيىبلىرىمنى يېپىشىنى، ئاللا تائالا مېنىڭ گۇناھىمنى مەغپىرەت قىلىپ، ئەيىبلىرىمنى يېپىشىنى سورايمەن دېگەن بولىدۇ. ئەمما قانداق ئەيىب ئۇ دېسە، من قول بلا عمل به. يەنى مەيەردىكى من بايانى. يەنى سۆزلەپ، ئۇ سۆزگە ئەمەل قىلماسلىقتىن ئىبارەت شۇ گۇناھىمنىڭ مەغپىرىتىنى سورايمەن دەيدۇ. نېمىشقا دېسە، لأنني أمرت بما لم أفعله. چۈنكى مەن ئۆزەم قىلمىغان ئىشقا بۇيرۇدۇم. وارتكبت ما نهيت عنه. ئۆزەم توسقان ئىشقا ئاقلاپ ئۆتتۈم. وحيث اتصفت بذلك. يەنى مەن ئاشۇنىڭ بىلەن سۈپەتلەنگەن جەھەتتىن، مەن ئاشۇنىڭ بىلەن سۈپەتلەنگەن جەھەتتىن، يەنى أعني بالقول الخالي عن العمل به. دېمەكچى بولغىنىم، ئەمەلدىن خالىي بولغان گەپ بىلەن سۈپەتلەنگەنلىك جەھەتتىن، لقد نسبت به نسلا لذي عقم. يەنى تۇغماس ئادەمگە نەسلىنى نىسبەت بەرگەن بولىمەن. مەن، يەنى ئەمەل قىلىنمىغان گەپ بىلەن سۈپەتلەنگەنلىكىم، مېنىڭ ئەمەل قىلمىغان گەپ بىلەن سۈپەتلەنگەنلىكىم خۇددى تۇغماس ئادەمگە بالىنى نىسبەت بەرگەنلىككە ئوخشايدۇ دەيدۇ. لقد نسبت دېگەن، أي أضفت به، مانا مۇشۇ گەپ بىلەن مەن تۇغماس ئادەمگە بالىنى نىسبەت بەرگەن بولدۇم دەيدۇ. مەيەردىكى عقم دېگەن بضم القاف مع ضم العين. عقو دەپ، عقم في سكونها مع ضم العين وفتحها. ئەمدى ئەقمىن، ئۇقمىن، ئەقمىن، ئۇقمىن دەپما ئىككى ئىبارەت بار. ئۇقمىن دېسە، ئۇقمىندا بىر ئىبارەت بار. ئۇقمى بىر شەكىل. ئەقمىن دېسەك، ئەقمىن، ئۇقمىن دەپ ئىككى ئىبارەت بار. ئەمدى فإن القول، گەپ، گەپ دېگەن كالنسل، نەسىلگە ئوخشايدۇ، خۇددى نەسىل، ئەۋلادقا ئوخشايدۇ. قانداق جەھەتتىن ئەۋلادقا ئوخشايدۇ، ئەۋلادقا ئوخشايدۇ دېسەڭلار، لقائله لصدوره عنه. يەنى گەپنىڭ ئەۋلادقا، نەسىلگە ئوخشىشى قانداق جەھەتتىن دېسەڭلار، يەنى خۇددى نەسىل، خۇددى نەسىل ئىنساندىكى سۇلبىدىن چىققىنىدەك ئەۋلاد. گەپمۇ گەپ قىلغۇچىنىڭ مەيدىسىدىن چىقىدۇ، ئىچىدىن چىقىدۇ. نەسىل بالا ۋاقىم ئىنساننىڭ ئىچىدىن چىققىنىدەك، گەپمۇ ئىنساننىڭ ئىچىدىن چىقىدۇ. ما جەھەتتىن گەپ بىلەن نەسىل ئوخشاپ قالىدۇ. بۇ جەھەتتىن. فإن لم يعمل به، ئەگەر مۇشۇ گەپنى قىلغۇچى بۇ گەپكە ئەمەل قىلمىسا، لا يعمل سامعه به غالبا. بۇ گەپنى ئاڭلىغۇچى كۆپىنچە ھالدا بۇ گەپكە ئەمەل قىلمايدۇ. ئەگەر گەپنى سۆزلىگۈچىنىڭ ئۆزى قىلغان گېپىگە ئەمەل قىلمىسا، بۇ گەپنى ئاڭلىغۇچى تېخىمۇ بەك ئەمەل قىلمايدۇ كۆپ ھاللاردا. فكأنه لم يقل، بۇ خۇددى بۇ گەپنى دېمىگەندەكلا بولىدۇ. ئۆزى ئەمەل قىلمىغان گەپنى دېگەنلىك باشقىلارغا تەسىر كۆرسەتمەيدۇ، باشقىلار ئۇنىڭغا كۆپىنچە ھالدا ئەمەل قىلمايدۇ، خۇددى دېمىگەن بىلەن ئوخشاش. فنسبته إليه، ئەمدى مۇشۇنداق ئەمەل قىلىنمىغان گەپنى مۇشۇ گەپنى دېگۈچىگە نىسبەت بېرىش خۇددى تۇغماس ئادەمگە ئەۋلادنى نىسبەت بەرگەنگە ئوخشايدۇ. تۇغماس ئادەمگە ئەۋلادنى نىسبەت بېرىش، تۇغماس ئادەمنىڭ بالىسى بار، بىر بالىنى تۇغماس ئادەمنىڭ بالىسى ماۋۇ دەپ نىسبەت بېرىشنىڭ ئۆزى نېمە دېسە، هو كذب يستغفر منه. مەغپىرەت تەلەپ قىلىنىدىغان بۇ بىر يالغاندۇر. ۋە ئۇقۇم، ئۇقۇم دېگەن بەيت، بەيتتىكى ئۇقۇم مەسدەر، ئۇقۇم. لا جەمئ، جەمئ ئەمەس، ئەقىمنىڭ كۆپ شەكلى ئەمەس. ئەقىم، ئۇقۇم ئەمەس. ئۇنىڭ كۆپ شەكلى ئەمەس. نېمىشقا دېسە، ئەقىمنىڭ مەنىسى نېمە؟ هو من لا يلد، تۇغماس دېگەن گەپ. تۇغماس. لأن ذي، چۈنكى ذي دېگەن سۆز، ذي ئۇقۇمىدىكى ذي دېگەن سۆز، ئەسما سىتتىدىكى. إنما تضاف لمصدر أو اسم جنس. يا ئۇ ئىسمى مەسدەرگە ئىزاپە قىلىنىدۇ، يا ئىسمى جىنسقا ئىزاپە قىلىنىدۇ. ذى دېگەن سۆز قانداق چاغدا كېلىدۇ دېسە، يا ئىسمى مەسدەرگە ئىزاپە قىلىنىپ كېلىدۇ، يا ئىسمى جىنسقا ئىزاپە قىلىنىپ كېلىدۇ. دېمەك، مۇ يەردىكى ئۇقۇم دېگەن ئەقىم تۇغماس دېگەن نېمە بالىلار؟ ئىسمى مەسدەرمۇ، ئىسمى جىنسمۇ تۇغماس دېگەن؟ ئىسمى جىنس. ھە؟ تۇغماس ئىسمى مەسدەرمۇ، ئىسمى جىنسمۇ تۇغماس دېگەن؟ ئەقىم دېگەن؟ ئىسمى جىنس، ئىسمى جىنس. نە؟ تۇغماسما؟ تۇغماس. ئىسمى جىنس. تۇغماس دېگەن بالىلار سىفە. چۈشەندىڭمۇ؟ بۇ ئىمرائەتۇن ئەقىمە دېسە سىفە. مەسدەرمۇ ئەمەس، ئىسمى جىنسمۇ ئەمەس. ئەمدى ئانداق بولغاندىكىن، سۈپەت بولغاندىكىن ذى، لذي عقم دەپ كەلگەن ذى دېگەن پەقەتلا يا ئىسمى مەسدەرگە ئىزاپە قىلىنىپ كېلىدۇ ياكى ئىسمى جىنسقا ئىزاپە قىلىنىپ كېلىدۇ. ما يەردىكى بۇ مەۋسۇف ئىكەن. مەۋسۇف بولغان بولسا، ما ئۇقۇم ئەمەس، ئەقىمنىڭ كۆپ شەكلى ئۇقۇم ئەمەسكەن. بەلكى ئىسمى مەسدەر دېگەن گەپ. يەردىكى نېمە؟ ئەقمەن مەسدەر. ئەقىم، ئەقمەن، ئۇقمەن، ئۇقمەن. ئۈچ خىل مەسدەر چىقىدۇ. بۇ يەردىكى ۋە مىن لىتتەئدىيە. بۇ يەردىكى مىن تەئدىيە ئۈچۈندۇر. يەنى، ھە. ئەستەغفىرۇللاھە مىن قەۋلىن بىلا ئەمەلى دېگەندىكى مىن تەئدىيە ئۈچۈن، يەنى مەنىسى ئەمەل قىلماستىن دېگەن گەپكە ئاللاھقا، ئاللاھتىن گۇناھ مەغپىرەت سورايمەن دېگەن بولدى مەنىسى. ياكى بۇ يەردىكى مىن تەلىل، ئىللەت كەلتۈرۈش، يەنى سەۋەب مەقسەت بايان قىلىش ئۈچۈندۇر. بۇ چاغدا مەنە نېمە بولىدۇ؟ مەن ئاللا تائالادىن ئەمەل قىلماي سۆزلىگەنلىكىم ئۈچۈن، سۆزلىگەنلىكىم دەستىن گۇناھىمنى مەغپىرىتىنى سورايمەن دېگەن بولىدۇ. بەلكى بىلا، بىلادىكى بە، بىلا ئەمەلىندىكى بە، بىلا ئەمەلىندىكى بە مۇساھەبەت ئۈچۈن، يەنى مۇساھەبە دېگەن گەپ بىلەن بىللە دېگەن مەنىدە. ۋە بەئۇ بىھىدىكى بە سەۋەبىيەت ئۈچۈندۇر. ئانداق بولغاندا مەن ئەستەغفىرۇللا مىن قەۋلىن بىلا ئەمەلى. ئەمەل قىلماسلىق بىلەن بىللە قىلىنغان گەپتىن، ئەمەل قىلماسلىق بىلەن بىللە قىلىنغان گەپتىن گۇناھ مەغپىرەت سورايمەن دېگەن بولدى. لەقەد نەسەبتۇ بىھى دېگەن گەپ، ئاشۇ ئەمەل قىلماستىن دېگەن گەپنىڭ سەۋەبى بىلەن دېگەن بولدى. سەۋەبى بىلەن دېگەن بولدى. بىھى. وهي ولام لذي متعلقان بنسب. بە بىلەن زىنىڭكى لېمى نەسەبتۇغا مۇتەئەللىقتۇر. لەقەد نەسەبتۇ بىھى نەسلەن لىزى ئۇقۇمى دېگەن نەسەبتۇغا، نەسەبتۇ پېئىل پائىل، بىھى جار مەجرۇر، نەسەبتۇغا مۇتەئەللىق. مانا يەردىكى لىزىدىكى لاممۇ نەسەبتۇغا مۇتەئەللىق، ئوخشاش. يەنى مەن ئاشۇ ئەمەلسىز بولغان گەپنىڭ سەۋەبى بىلەن تۇغماس ئادەمگە نەسلنى نىسبەت بەرگەن بولدۇم دېگەن بولدى. ئەمدى قۇرئان كەرىمدە بىر قانچە يەردە دېگەن گەپكە ئەمەل قىلىش ئىنتايىن مۇھىملىقى ھەققىدە مۇشۇ مەزمۇندا ئايەتلەر كەلگەن. ئەڭ ئوچۇقى بۇ ئايەتلەردىكى ئاللا تائالانىڭ لىمە تەقۇلۇنە ما لا تەفئەلۇن. سىلەر نېمە ئۈچۈن ئۆزۈڭلار قىلمايدىغان ئىشنى دەيسىلەر دېگەن. يەنە بىر ئايەتتە شائىرلارنى ئەيىبلەپ كەلگەن. شائىرلار ئۆزى قىلمايدىغان گەپلەرنى دەيدۇ دەپ. دېمەك، بىر گەپنى قىلغان ئىكەنمىز، بىر گەپنى قىلغان ئىكەنمىز، چوقۇم بۇ گېپىمىزگە ئەمەل قىلىشىمىز كېرەك. بۇ گەپكە چوقۇم ئەمەل قىلىشىمىز كېرەك. خوش. ئەمدى ئىمام بۇسىرى رەھىمەھۇللا 27-بەيتتە دەيدۇكى، ئەمەرتۇكەل خەيرە لەكىن لا، ئەمەرتۇكەل خەيرە لەكىن مەئتەمەرتۇ بىھى، ۋە مەستەقەمتۇ فەمە قەۋلى لەكە ئىستەقىمى. مەن سېنى ياخشىلىققا بۇيرۇدۇم. سىزنى ياخشىلىققا بۇيرۇدۇم، لېكىن ئۇ ياخشىلىققا ئۆزۈم بويسۇنمىدىم. ئۇ ياخشىلىقنى ئۆزۈم ئىجرا قىلمىدىم. ۋە مەستەقەمتۇ، ۋە مەن ئىستىقامەت ھەم قىلمىدىم. فەما قەۋلى لەكە ئىستەقىمى. مېنىڭ ساڭا ئىستىقامەت قىل، توغرا يولدا بولغىن دېگەن گېپىمنىڭ نېمە پايدىسى؟ دەپ شۇنداق دەۋاتىدۇ. أمرتك الخير لكن ما ائتمرت به، وما استقمت فما قولي لك استقمي. ياخشىلىققا بۇيرۇدۇم، بىراق ئەمەل قىلمىدىم. توغرا دۇرۇس بولمىدىم، نە پايدامدۇر دۇرۇس بول. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. زەكەرىيا ئەنسارى رەھىمەھۇللا دەيدۇكى، أمرتك الخير، أي بالخير به. مەن سېنى ياخشىلىققا بۇيرۇدۇم. لكن ما ائتمرت أنا به. بىراق مەن بۇ ياخشىلىقنى ئۆزۈم قىلمىدىم. أي ما امتثلت أمري به. يەنى مەن مېنىڭ ئاشۇ ياخشىلىققا بولغان ئەمرىمگە ئۆزۈم امتثلت، ئىجرا قىلمىدىم، ئۆزۈم بويسۇنمىدىم. وما استقمت أنا، أي ما اعتدلت. وما استقمت أنا دېگەن گەپ، ئۆزۈم ھەم ئىستىقامەت قىلمىدىم. يەنى، أي ما اعتدلت، توغرا يولدا بولمىدىم ئۆزۈم ھەم. بۇنداق دېگىنى مەن يۇقىرىدا دېگەندەك، يەنى ئاشۇ زاھىد، ئابىد، چوڭ ئالىملارنىڭ ئۆزىنىڭكى نەپسىنى ئۈستۈن تۇرۇش، كەمتەرلىك قىلىش ئۈچۈن دېگەن سۆزلەر. چۈشىنىڭلارمۇ؟ وما استقمت أنا، مەن ئۆزۈم ئىستىقامەت قىلمىدىم، يەنى مەن ئۆزۈم ئادىل بولمىدىم، فما قولي لك استقم. مېنىڭ ساڭا توغرا بول دېگەن گېپىمنىڭ نېمە پايدىسى؟ فإنه لا ينفع غالبا إلا إذا استقمت أنا. مېنىڭ ساڭا ئىستەقىم دېگىنىمنىڭ نېمە پايدىسى؟ چۈنكى ئۇ ئىستىقامەت دېگەن پەقەتلا مەن توغرا يولدا بولسام، ئۇنىڭ كەينىدىن كۆپ ھاللاردا باشقىلارغا مەنپەئەت قىلىدۇ. ئۆزۈم توغرا يولدا بولماي تۇرۇپ، باشقىلار توغرا يولدا بول دېگىنىمگە نېمە پايدىسى؟ وأمر يتعدى لاثنين. أمرتك الخير لكن ما ائتمرت به وما استقمت فما قولي لك استقم دېگەندىكى أمر يتعدى لاثنين. ئىككى مەپئۇلغا تاجاۋۇز ئۆتىدۇ. أمرتك الخير. ك دېگەن بىرىنچى مەپئۇل، الخير ئىككىنچى مەپئۇل. سېنى ياخشىلىققا بۇيرۇدۇم دېگەن گەپ. ثانيهما بالباء. ئۇنىڭ ئىككىنچىسى بە بىلەن كېلىدۇ. وقد تحذف. بەزىدە ھەزىپ قىلىنىدۇ. مۇ يەردە ھەزىپ قىلىنغان. الخير، بالخير شۇڭا. مۇسەننىپ أمرتك الخير نى أمرتك بالخير دەپ چۈشەندۈردى. ھەزىپ قىلىنغان ئەسلى بە بار. والاستعمالان في البيت كما تقرر. بۇ بەيتتىكى ئىككى ئىستېمال شۇنداق قارارلانغىنىدەك ئوخشاش. وما استقمت. وما استقمت دىكى ما بولسا ئەمدى بۇ بەيتتە أمر دېگەن پېئىل ئەسلى ئىككى مەپئۇلغا تاجاۋۇز ئۆتىدىغان ئۆتۈملۈك پېئىل، فعل متعدي. أمرتك الخير دەپ. ثانيهما بالباء، ئىككىنچى مەپئۇلغا بە بىلەن ئۆتىدۇ. وقد تحذف، بەزىدە ھەزىپ قىلىنىدۇ. أمرتك الخير. بىرىنچىدە، بىرىنچى مەپئۇلغا أمرتك بىۋاسىتە ئۆتتى. الخير ئىككىنچى مەپئۇلغىمۇ بە بىلەن ئۆتمەي، أمرتك الخير دەپ ئۆتتى. لېكىن مۇسەننىپ أمرتك بالخير دەپ شەرھ قىلىپ قويدى. لېكىن ئىككىنچى بۆلەكتە ما ائتمرت، بىراق ئۆزۈم ئەمەل قىلمىدىم. ما ائتمرت به دەپ، ما ائتمرت، مەن ئۆزۈم ئەمەل قىلمىدىم. ئۇنىڭغا مەن ئۆزۈم ئەمەل قىلمىدىم. ئۇنى ئۆزۈم ئىجرا قىلمىدىم دېگەن يەردە به دەپ بەنى كەلتۈردى. أمر بە بىلەن، دېمەك، ئىككىنچى ئىستېمالنى ئىشلەتتى بۇ يەردە. بىرىنچىسىدە بەسىز، أمرتك الخير، مەپئۇلغا بە كەلتۈرمىدى. ئىككىنچىسىدە ما ائتمرت به دېگەن ئىككىنچى به غا بە، ما ائتمرت مەپئۇل به غا بەنى كەلتۈردى. دېمەك، ئىككىنچى ئىستېمالنى كەلتۈردى. يەنى بۇ رەڭ پەيدا قىلدى-دە، ئىككىنچى ئىستېمالنى كەلتۈرگەنلىكى بۇ بالاغەت پاساھەتنىڭ ئالامىتى. وما الأخيرة للاستفهام الإنكاري. ئاخىرىدىكى وما استقمت فما قولي لك استقمي دېگەندىكى، مەن ئۆزۈم ئىستىقامەت قىلمىدىم. فما قولي لك استقم. ساڭا ئىستىقامەت قىل، توغرا يولدا بول دېگەن گېپىمنىڭ نېمە پايدىسى دېگەن ما ئىستىفھامى. ئىستىفھام ئىنكارى. فما قولي دېگەن نېمە پايدىسى دېگەن گەپ، يەنى پايدىسى يوق. ولام لك، لك استقم دېگەن لام بايان ئۈچۈن. ساڭا دېگەن، سەندىن بولغان، ئادەمگە، كما في سقيا لك، سقيا لك دېگەندىكى لام بايان ئۈچۈن بولغاندەك، مۇ يەردىكى فما قولي لك استقمي. يەنى ساڭا، مېنىڭكى ساڭا ئىستەقىم دېگەن گېپىمدىن ئىبارەت. مېنىڭ ساڭا ئىستەقىم دېگەن گېپىمدىن ئىبارەت بۇ سۆزۈمنىڭ نېمە پايدىسى دېگەن بولدى. ئەمدى بۇ بەيتلەر مەن سىلەرگە سۆزلەپ ئۆتكەندەك، داۋاملىق بىزگە مۇسەننىپ بىزگە مۇشۇ بەيتلەر بىلەن نېمىنى بىلدۈرمەكچى دېسەڭلار، قېرىنداشلار، ئاغزىمىزدىن چىققان گەپكە ئەمەل قىلىش كېرەك. يەنى ۋەدىگە ۋاپا قىلىش كېرەك. ئاشۇ چىققان گەپ گۇناھلارمۇ بولمىسا، لەۋزىمىزدىن چىققان گەپنى قىلىش كېرەك. ئاندىن، والموفون بعهدهم. يەنى قاچان ۋەدە قىلسا، ۋەدىگە ۋاپا قىلىدۇ دەيدۇ ئاللا تائالا مۇسۇلمانلارنى داملاپ ماختاپ. ئۇنىڭ كەينىدىن، وليوفوا نذورهم. ۋەدىسىگە، نەزىرلەرگە ۋاپا قىلسۇنلار دەيدۇ. ئۇ مۇسۇلماننىڭ ئاغزىدىن چىققان گەپ ئەھدى بولىدۇ. ئاندىن، مەن مۇنداق قىلىمەن، ئانداق قىلىمەن، يا بىر باشقا مۇنداق قىلىڭلار، ئانداق قىلىڭلار دەپ ياخشىلىق بۇيرۇش ئۈچۈن چوقۇم ئۆزىمىز قىلىشىمىز كېرەك. چۈنكى كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون. ئاللا تائالانىڭكى نەزىرىدە ئۆزۈڭلار بىر ئىشنى دەپ، ئۆزۈڭلار ئىشنى قىلماسلىقىڭلار ئىنتايىن چوڭ ھالاكەت. قىيامەت كۈنى ئەڭ چوڭ ھالاكەتكە ئۇچرايدىغان ئادەم، ئۇنىڭغا ئۇنداق قىلىڭلار، مۇنداق قىلىڭلار دەپ قويۇپ، ئۆزى قىلمىغان ئادەم. چوقۇم بىر ئىشنى بىر ئادەم ئۆزى قىلىپ بولۇپ باشقىلارغا سۆزلەش كېرەك. ساھابىلار قۇرئانغا ئاۋۋال ئۆزى ئەمەل قىلىپ، دەيدۇكى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ سۈرە بەقەرىنى 12 يىلدا يادلاپ بولغان ئىكەن، بىر رىۋايەت 8 يىلدا. نېمىشقا دەيدۇ، نېمىشقا دېسە، ئانداق ھەر بىر ھۆكمىنى ئەمەل قىلىپ، ئۇنىڭ كېيىن ھۆكمىنى بىلىپ، ئۇنىڭ كېيىن شۇنىڭغا ئەمەل قىلىپ، مەنىلىرىنى بىلىپ، ئۇنى يادلاپ دېگەندىن كېيىن، بىر شۇنى بىلگەن بولىدىكەن، ئوقۇغان بولىدىكەن. ساھابىلار دەيدۇ، بىز ھەر بىر 10 ئايەتنى ئاندىن بىلسەك ياكى ھەر ئايەتنى ياكى ھەر ھەدىسنى بىلسەك، شۇنىڭغا ئەمەل قىلىپ بولغاندىن كېيىن يەنە بىرىنى ئۆتەتتۇق دەيدۇ. ئاندىن چوقۇم بۇ ئاغزىمىزدىن چىققان گەپنى بىز قىلغان، ئەمەل قىلغان گەپ بولۇشىمىز لازىم. ئۇنىڭدىن كېيىن باشقىلارغا تەسىر كۆرسىتىدۇ. بولمىسا قاتتىق ئېغىر گۇناھكار بولۇپ قالىمىز. بىزگە ھازىر مۇسەننىپ مۇشۇ مەنىنى بىزگە يورۇتۇپ بېرىۋاتىدۇ. ئەمدى ئىمام بۇسىرى رەھىمەھۇللا، ئىككىنچى پەسىلنىڭ ئەڭ ئاخىرقى بەيتى، يەنى 28-بەيتتە دەيدۇكى، ولا تزودت قبل الموت نافلة ولم أصل سوى فرض ولم أصم. يەنى مەن ئۆلۈشتىن بۇرۇن بىرەر نەپلى ئەمەل ئىبادەتنى زىيادە قىلىپ باقمىدىم ۋە ئوزۇق ئەپ باقمىدىم ئاخىرەت ئۈچۈن. ۋە پەرز نامازدىن باشقا، پەرز روزىدىن باشقا، پەرز نامازدىن باشقا روزا تۇتۇپ باقمىدىم، پەرز روزىدىن باشقا روزا تۇتۇپ باقمىدىم دەيدۇ. ئەمدى مۇنداق دېگەنلىكى، بۇ ئىنتايىن بىر پاسىق ئادەمكەن دېگەنلىك ئەمەس. مەن سىز بېشىدا دېگەندەك. بۇ ئۆزىنى ئىنتايىن گۇناھكار چاغلايدۇ. يەنى ئاللا تائالانىڭ بەرگەن نېمەتلىرىنىڭ ئالدىدا، رەسۇلۇللانىڭ قىلغان ئەمەل ئىبادەتلىرى، ساھابىلارنىڭ ئەمەل ئىبادەتلىرىگە سېلىشتۇرۇپ، ئۆزىنىڭ قىلغان ئەمەل ئىبادەتلىرىنى ھېچبىر يوقتىكىدەك بىلىش ئارقىلىق، ئۆزىنى گۇناھكار ساناش ئارقىلىق ئۆزىنىڭكى قەلبىدىكى ئۇجب رىيانى ئۆلتۈرىدۇ. ئۇجب رىيا. ئىنساننىڭ قەلبىدە بىر نەرسە بار. ئۇجب دەپ. شۇنىڭ ئۇجب دېگەن نېمە دېسەڭلار؟ ئەمەللەرنى قىلىپ، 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 ھا، بىز دېگەن كىم، مۇنداق ئەمەل قىلىۋاتىدۇ دەپ، ئۆزىگە تەمەننا قويۇپ قېلىش. ئىبلىس نېمە ئۈچۈن ئىبلىس بولغان بىلەمسىلەر؟ ئىبلىس ئەسلى مالائىكىلەرگە دەرس بېرىدىغان نەرسە بۇ. مالائىكىلەرگە دەرس سۆزلەيدىغان. ئاجايىپ كۆپ ئىبادەت قىلغان. ئۆزىگە تەمەننا قىلغانلىقى ئۈچۈن. يەنى ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلىڭلار دېگەندە، مەن ئوتتىن يارالغان تۇرسام، بۇ توپىدىن يارالغان تۇرسا، ئوتتىن يارالغان نەرسە دېگەن ئۇلۇغ نەرسە تۇرسا، مەن دېگەن مانچە يىل ئىبادەت قىلغان، مانچە دېگەن مۇنداق تۇرسام، بۇ دېگەن ئەمدى ياراتقان نەرسە، بۇنىڭغا مەن سەجدە قىلامدىكەنمەن دەپ كۆڭلى شۇنداق كېلىپ، ئۆزىگە ئۆزى تەمەننا قويۇپ، كىبىر تەكەببۇرلۇق قىلىپ، سەجدە قىلىشتىن باش تارتتى، شۇڭا مەلئۇن بولۇپ كەتتى. شۇنىڭغا بىر ئادەمنىڭ ئىبادەت قىلمىغىنىدىنمۇ يامان نېمە؟ ئۆزىنىڭ قىلغان ئىبادىتىگە تەمەننا قويۇپ قېلىش. ئۇنىڭغا ئەجەبلىنىپ، ۋاي، بىزمۇ مۇنداق قىلىۋاتتۇق يا، 10 قېتىم ھەج قىلىۋاتتىم، 20 قېتىم قىلىۋاتتىم، 30 پارە قۇرئاننى يادلىۋاتتىم، قۇرئاننى رامىزاندا 10 قېتىم تامام قىلىۋاتتىم دەپ، قىلغان ئىشىغا ئەجەبلىنىپ قېلىش ئىنتايىن خەتەرلىك ئەھۋال. قىلغان ئەمەل ئىبادىتىڭنىڭ ساۋابىنىغۇ يەپ كېتىدۇ، گۇناھقا تاشلاپ ئاپىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ بۇرۇنقى ماشايىخلار داۋاملىق قىلمىدىم، قىلالمىدىم، ئەمەل ئىبادەت قىلالماي قالدىم دەپلا تۇرىدۇ. ئەمما مەن بېشىدا سۆزلەپ ئۆتكەندەك، بۇنىڭ مەنىسى مۇنداق. ولا تزودت قبل الموت نافلة، ولم أصل سوى فرض ولم أصم. قىلمىدىم مەن زىيادە ئۆلۈمدىن بۇرۇن نەفلە، بولمىدىم مەن غەيرىدە پەرز ناماز، روزا بىل. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رەھمەت بىلەن سالامنى ئىگەم دائىم ئەبەدكە، بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. ئەمدى شەيخۇلئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللا بۇ بەيتنىڭ شەرھىسىدە دەيدۇكى، ۋەلا تەزەۋۋەدتۇ دېگىنى، يەنى ئەي ما، يەنى لا ئەمىلتۇ. يەنى مەن ھېچبىر ئەمەل قىلمىدىم دېگەن بولدى. تەزەۋۋەدتۇ دېگەن گەپ ئەسلى زىيادە قىلمىدىم دېگەن مەنىدە. يەنى مەن ئوزۇق ئالمىدىم دېگەن گەپ. ئاخىرەتنىڭ يولى ئۇزۇن يولغا ئوزۇق ئالمىدىم، ئازىق ئالمىدىم دېگەن مەنىدە بولىدۇ. يەنە بىر مەنىسى ئەمەل قىلمىدىم. يەنى ئەمىلتۇ دېگەن، يەنى ۋەلا زىدتۇ دېگەن مەنىدىن چىقىۋاتىدۇ ھازىر. يەنى مەن زىيادە قىلمىدىم، زىيادە بىر ئەمەل قىلمىدىم دەيدۇ. قەبلەل مەۋتى، ئۆلەمدىن بۇرۇن دېگەن، ئەي ئەل مۇفەۋۋىتى لىتتائات، يەنى تائەت، ئەمەل، ئىبادەت قىلىش پۇرسىتىنى قولدىن، تائەت، ئەمەل، ئىبادەت قىلىش پۇرسىتىنى ئۆتكۈزۈۋېتىدىغان ئۆلەمدىن بۇرۇن. ئۆلەم دېگەن قانداق نەرسە؟ ئادەمنىڭ قولىدىن تائەت، ئىبادەت قىلىش پۇرسىتىنى كەتكۈزۈۋېتىدىغان نەرسە. تائەت، ئەمەل، ئىبادەت قىلىش پۇرسىتى قالمايدۇ. ئاندىن ئۆلۈپ بولغاندىن كېيىن، يا رەب، مېنى بىر ئەھلىمگە قايتقۇزغان بولساڭ، مەن ئەمەل ئىبادەت قىلىۋالسام، تېخىمۇ جىق ئىبادەت قىلىۋالسام، تېخىمۇ جىق ئىشنى قىلىۋالسام دېسە، ئۇنىڭغا يول قويۇلمايدۇ. بولدى، خالاس. ئەمدى سىزنىڭكى ئەمەل پۈتۈلمەيدۇ. شۇڭا قولدا پۇرسىتى بار ئادەملەر قانچىلىك ئىبادەت قىلىۋالساڭ بولىدۇ. بولمىسا قىيامەت كۈنى ھەممىدىن بارماقلىرىنى چىشلەپ قان چىقىرىۋېتىدۇ. يَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ. ھەممىسى بارماقلىرىنى چىشلەپ قان چىقىرىۋېتىدۇ. گاچ، گاچ بارماقلىرىنى چىشلەپ. نېمىشقا؟ ياخشىلار، ۋاي، نېمە ئۈچۈن ئەمەلنى جىق قىلالماستىما؟ ھەتتا شېھىتلار نېمە لازىم كېتىدىكەن؟ شېھىت بولاپ، ئۇنىڭ كەينىدىن تىرىلىپ، ئۇنىڭ كەينىدىن يەنە ئۆلتۈرۈلۈپ، يەنە تىرىلىپ، يەنە ئۆلتۈرۈلۈپ كېتىش ئارزۇ قىلىپ كېتىدىكەن. ھەممە ئەمەل ئىبادەتنى قىلغانلار جىق قىلىۋالسام بولاپتىكەن دەپ ئارزۇ قىلىپ كېتىدىكەن. مۇشۇنداق ئۆلەم نېمە؟ ئۆلەم دېگەن، ئەمدى ئەمەل ئىبادەت قىلىش پۇرسىتىنى قولدىن كەتكۈزۈۋېتىدىغان بىر نەرسە. ئىنتايىن ماشۇ جەھەتتىن قارىغاندا بەك خەتەرلىك، بەك قورقۇنچلۇق. لېكىن ئاخىرەتتىكى راھەت باراقەتكە ئېرىشىش جەھەتتىن مۆمىن مۇسۇلماننىڭ ناھايىتى بىر خوش خەۋەر. لېكىن خۇدايىم ساقلىسۇن، مۇناپىقلىق قىلىپ قالسا ئىنتايىن شۇم خەۋەر. نافىلەتەن دېگەن گەپ، ئەي تەتەۋۋۇئەن، نەپلى ئىبادەتنى دېگەن بولدى. وأكد مفهوم ذلك بقوله، يەنى ئۆزىنىڭكى نافىلەتەننىكى، بۇ يەردىكى نەپلى ئەمەل ئىبادەتنى زىيادە قىلمىدىم دېگەن مەنىنى، ئاشۇ مەفھۇمنى، بۇ مەنىنى ئۆزىنىڭ تۆۋەندىكى بۇنى قەۋلى بىلەن تېخىمۇ كۈچلەندۈردى، تەكىتلىدى. قانداق دەپ؟ ولم أصل سوى فرض ولم أصم دەپ. يەنى بكسر السين وضمها، ولم أصل سوى دەپ. ۋە سۇۋە دەپمۇ بارپتۇ، ضمها. سۇۋە دەپمۇ ئوقۇلۇپتۇ، سىۋە دەپمۇ ئوقۇلۇپتۇ، ئىككى رىۋايەت بار دەيدۇ. ولم أصم دېگەن، ئەي سوى فرض. يەنى مەن پەرز نامازدىن باشقا ناماز ئوقۇپ باقمىدىم ۋە پەرز روزىدىن باشقا روزا تۇتۇپ باقمىدىم دەيدۇ. يەنى يەنە بىز دېگىنىمىزدەك، مۇنداق كاتتا ماشايىخ ئەۋلىياغا پەقەت پەرز ئەمەل ئىبادەتنى قىلىش مۇمكىن ئەمەس، ئۇنداق. بىراق بۇ زاتنىڭ ئىنتايىن تەقۋادار بولغانلىقى، ئۆزىنىڭ فانا فىللاھ ماقامىغا يەتكەنلىكى، ئاللا تائالانىڭكى فانا فىللاھ ماقامى دېگەن گەپ، ئاللانىڭ ئالدىدا ئۆزىنى يوق ساناش، ھۆددەس. يوق. ھۆددەس يوق، تۇپراق خەسكە ئايلاندۇرۇۋېتىش ئۆزىنى. فانا فىللاھ ماقامىغا يەتكەنلىكى ئۈچۈن ئۆزىگە، مەن سەن ئىبادەتنى ئىخلاس بىلەن قىلمىدىم، سەن دېگەن يوق ئورنىدا دەپ ئاللا تائالاغا كەمتەرلىك قىلىپ، ئۆزىنى ئىنتايىن سۇنۇق، مەستى مۇستەغرەق مۇشۇنداق تۆۋەن بىلىپ، ئايلاپ يوق سانىغان ھالەتتە. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق دېگەن دەيدۇ. وخص الصلاة والصوم بالذكر. ئەمدى ناماز بىلەن روزىنى ئالاھىدە تىلغا ئالدى، خاس قىلىپ كەلتۈردى. شۇنچە جىق ئىبادەتنىڭ ئىچىدىن پەقەت مەن پەرز ناماز بىلەن پەرز روزىدىن باشقىنى قىلمىدىم دەپ نېمىشقا بۇ ئىككىسىنى كەلتۈردى دېسە، لأنهما محض عبادة بدنية. چۈنكى بۇ ئىككىسى گاڭ بەدەنىي ئىبادەتتۇر. خاسلا، ساپلا بەدەنىي ئىبادەت. ناماز بىلەن روزا پەقەت بەدەن بىلەنلا قىلىدىغان ئىبادەت. بىزدە بەزەن ئىبادەت بار، زاكات پەقەت مالىي ئىبادەت. ئۇنى پەقەت مال بىلەن قىلىدىغان. ھەج بار، ھەجدە مال ئىبادىتىمۇ بار، بەدەن ئىبادىتىمۇ بار، ئىككىسى بىرلا. لېكىن ناماز بىلەن روزىچۇ پەقەت بەدەنىي ئىبادەت. نېمىشقا دېسە، چۈنكى روزا بىلەن ناماز بەدەنىي ئىبادەت بولغاندىكىن ھەممە ئادەم قادىر بولالايدۇ بۇنىڭغا. ئەمما مالغىچۇ، زاكاتقىچۇ، ھەجگىچۇ، زاكاتقا پېقىرلار قادىر بولالمايدۇ. ھەجگىمۇ يول شارائىتى ئېچىلمىغانلار قادىر بولالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممە ئادەم قادىر بولالايدىغان مۇشۇ ئىبادەتنى دەپ تېخىمۇ، ئۆزى تېخىمۇ بەك تۆۋەن چۈشمەكچىدە ئەمدى ئۆزىنىڭكى. وسكت عن الإيمان. ئەمدى ئىماندىن سۈكۈت قىلدى دەيدۇ ئەمدى. ئەسلى بەدەنىي ئىبادەت دېگەن ئۈچ. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولۇش ۋە ناماز ئوقۇش، ئۇنىڭ كەينىدىن نېمە؟ روزا تۇتۇش. ماۋۇ بەدەنىي ئىبادەت ساپ بولغان. نېمىشقا ئىمان ئېيتىشنى ئىچىگە بىللە سۆزلىمەيدۇ دېسە، لمقارنته وجود من ولد في الإسلام. ئىسلامدا تۇغۇلغان ئادەمگە بۇ ئىمان بىللە بولغانلىقى ئۈچۈن. ئىسلامدا تۇغۇلغان ئادەم مۇسۇلمان تۇغۇلغانلىقى ئۈچۈن. ئاتا-ئانىسى مۇسۇلمان بولغان ئادەم تەبىئىيكى ئالاھىدە بىر ئىمان ئېيتمىسىمۇ، مۇسۇلمان تۇغۇلغانلىقى ئۈچۈن بۇنى ئالاھىدە تىلغا ئالمىدى. شۇڭا مۇسۇلمان، ئىسلام تۇغۇلغان ئادەم، مەن ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولدۇم دەپ كۆز-كۆز قىلمىسىمۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئاتا-ئانىسى مۇسۇلمان بولغاندىكىن بۇ مۇسۇلمان بولغان. كاپىرنىڭ ئىچىدە مۇسۇلمان بولغان ئادەم بولسا ئالاھىدە ئىمان ئېيتقانلىقى بىلەن شەرەپلەنسە بولىدۇ. كاپىرنىڭ يۇرتىدا ياشاپ، ئاتا-ئانىسى كاپىر تۇرۇپ، مۇسۇلمان بولغان ئادەم بولسا، بۇ ئىمان ئېيتقان ئەڭ، بۇ دۇنيادىكى ئەڭ ئۇلۇغ ئىبادىتى قايسى بولىدۇ؟ ئۇنىڭ ئىمان ئېيتقان ئىبادىتى بولىدۇ. تەبىئىيكى، بىزنىڭ ئىمانىمىز ئەڭ ئۇلۇغ ئىبادىتىمىز، لېكىن بىز، ئەلھەمدۇلىللا، ئاتا-ئانىمىز مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن مۇسۇلمان بولۇپ تۇغۇلدۇق. شۇڭا بۇنى تىلغا ئالماي، نېمە تىلغا ئالدى؟ ناماز بىلەن روزىنى تىلغا ئالدى. ولأنه لا يتنفل به عادة. يەنە بىر سەۋەبى، شۇنىڭ ئۈچۈن ئىماننى تىلغا ئالمىدىكى، چۈنكى ئىمان بىلەن بىر نەپلى ئەمەل ئىبادەت قىلىنمايدۇ. ئىماننىڭ نەپلىسى يوق. ئىماننىڭ نەپلىسى يوق. لېكىن ناماز بىلەن روزىنىڭچۇ نەپلىسى بار. شۇنىڭ ئۈچۈن ناماز بىلەن روزىنى كەلتۈردى دەيدۇ. مۇنداق دېگەنلىك، قېرىنداشلار، نەپلى ئەمەل ئىبادەتنى مۇھىم ئەمەس دېگەنلىك ئەمەس. ئانداق دېگەنلىك، يەنى نەپلى ئەمەل ئىبادەت قىلمىغان ئادەم ئەڭ پاسىق ئادەم بولىدۇ. چۈشىنىڭلارمۇ؟ چۈنكى ھەدىس قۇدسىيدا ئاللا تائالا دەيدۇكى، بەندەم، بەندەم، پەرز ئەمەل ئىبادەتنى قىلغاندەك مەن ياخشى كۆرىدىغان بىر ئەمەلنى قىلالمايدۇ. پەرز ئەمەل ئىبادەتنى قىلغىنىدەك ماڭا يېقىنلىشالمايدۇ. پەرز ئەمەل ئىبادەتنى قىلىپ يېقىنلاشقاندەك باشقا ئەمەللەر ماڭا يېقىنلىشالمايدۇ. لېكىن بەندەم نەپلى ئەمەل ئىبادەتنى قىلىۋېرىپ، قىلىۋېرىپ، ھەتتاكى مەن بەندەمنىكى ئاڭلايدىغان قۇلىقى، كۆرىدىغان كۆزى، ماڭىدىغان پۇتى، تۇتىدىغان قولى بولاپ بېرىمەن. ئاندىن، يەنى، دېمەك، ئاللا تائالا مۇشۇ ھەدىستىن شۇنى بىلىمىزكى، پەرز ئەمەل ئىبادەت ئەڭ ئۇلۇغ ئىبادەت. ئاللا تائالا ئەڭ ياخشى كۆرىدىغان ئىبادەت. لېكىن بىز پەرزنى قىلىپ بولغاندىن كېيىن نەپلى قىلىۋەرسەك، ئاللا تائالا ئۆزىنى بىزنى ئۆزىنىڭ خاس بەندىسىگە، ۋەلى بەندىسى دەرىجىگە كۆتۈرىدىغان، ئاللا تائالا بىزنىڭ ھەممە ئىشىمىزگە كېپىل بولىدىغان ئەڭ يېقىن ھالىتىگە ئەكەپ بېرىدىغان ئەمەل ئىبادەتنىڭ نەپلى ئەمەل ئىبادەت ئىكەنلىكى. چۈنكى قىيامەت كۈنى بەندىنىڭكى ئەمەل ئىبادەتلىرى تارتىلىپ تارازا مىزاندا. ئاندىن ئاللا كەملەپ قالسا، تارازا مىزاندا گۇناھلىرىغا گەپ قىلىپ، ساۋاب يەڭگىل قالسا، ئاللا تائالا دەيدىكەن، بەندەمنىڭ نەپلى ئىبادەتلىرىگە قاراڭلار، نەپلى ئىبادەتلەر بولسا، نەپلى ئىبادەتلەرنى سەپلەڭلار پەرزنىڭ ئورنىغا. پەرزلەر كەم قالسا، نەپلىنى سەپلەپ ئاللا تائالا جەننەتكە سالىدىكەن. شۇنىڭ ئۈچۈن نەپلى ئىبادەت ئىنتايىن مۇھىم. شۇڭا داۋاملىق تەھەججۇد نامازىنى تەرك ئەتمەسلىكىمىز لازىم. شۇرۇق نامازىنى تەرك ئەتمەسلىكىمىز، ئاشۇ ۋاقتى چاشتگاھنىڭ دۇھا نامازىنى تەرك ئەتمەسلىكىمىز. ئۇنىڭدىن كېيىن نامازنىڭ سۈننەت راتىبى نەپلى ئەمەس، ھە؟ سۈننەت راتىب، نامازنىڭ سۈننىتى دېگەن نەپلى ئەمەس ئۇ. سۈننىتى مۇئەككەد، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمۈر تەرك ئەتمىگەن. ما سۈننىتى مۇئەككەد. ئۇنى تەبىئىيكى ئۇنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ئۇنىڭدىن كېيىن ئەسىرنىڭ ئالدىدىكى تۆت رەكەت سۈننەتنى ئوقۇش كېرەك. ھە. ئۇنداق خۇتەمدىن كېيىنكى ئالتە رەكەت سالاتۇل ئەۋۋابىن دېگەن نامازنى ئوقۇش كېرەك. ئايدا نامازنى ھەممە كۈنى ئوقۇساق، نەپلى ھەر دۈشەنبە، پەيشەنبە روزا تۇتۇش كېرەك. ئۇنىڭ كېيىن ھەر ئاينىڭكى ئۈچ كۈن ئەييامۇل بىد دېگەن ئوتتۇرىغا قارشى 13، 14، 15. مۇشۇ ئۈچ كۈندە روزا تۇتۇش كېرەك. مۇشۇنداق قىلغان چېغىمىزدا بىز نېمە بولىمىز؟ تالىبۇل ئىلىم بولالايمىز. بولمىسا، نورمال ئادەمنىڭ قىلىدىغان ئىبادىتىنى قىلالمىسىڭىز، تالىپ بولالمايسىز. مەن ئىلىم ئوقۇيمەن، بۇ يەردە ئىلىم ئالىمەن دەپ كەلگەن ئادەم تەھەججۇد ئوقۇمىسا، نەپلى روزىلارنى تۇتمىسا، نەپلى ئىبادەتنى قىلمىسا، بۇ تالىپ بولالمايدۇ، قېرىنداشلار. تالىپ دېگەندىكى باشقا ئادەمدىن پەرقلىنىپ تۇرىدىغان بىر ئىبادىتى بولۇشى كېرەك. بولمىسا نېمە پايدىسى بار تالىپ بولغىنىنىڭ؟ چۈشەندىڭلارمۇ؟ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.